تربت ءِ دمگ دشت بازار ءَ مین روڈ ءِ سرا جمیل میڈیکل اسٹور ءُ حمزہ راشن شاپ ءِ تالا پروشان ءَ ناشناسیں مردماں شپ ءِ وہد ءَ نگدی زر لٹتگ ءُ تتکگاں۔ پولیس ءِ ردا دز میڈیکل اسٹور ءَ چہ 20,000 کلدار جبکہ راشن شاپ ءَ چہ 3 لکھ کلدار نگدی زرتگ۔ تربت ءِ دمگ دشت بازار ءَ مین روڈ ءِ سرا جمیل میڈیکل اسٹور ءُ حمزہ راشن شاپ ءِ تالا پروشان ءَ ناشناسیں مردماں شپ ءِ وہد ءَ نگدی زر لٹتگ ءُ تتکگاں۔ پولیس ءِ ردا دز میڈیکل اسٹور ءَ چہ 20,000 کلدار جبکہ راشن شاپ ءَ چہ 3 لکھ کلدار نگدی زرتگ۔ جی ماجد صمد، اے ویل کدی پیش اتکگ؟ جی، ادا تربت ءِ دمگ دشتی بازار ءَ ادا سلیما چہ بگر تاکہ شنگتپ کوشکلات ءِ کہ مین دگیں، دگے لمبا دشتی بازار ءَ کہ ادا دکان موجودیں، یک میڈیکل اسٹورے تو دگہ راشن ءِ کہ دکانے۔ اے دکاندارانی مالک ہمے گپ ءَ گوشگاں کہ دوشی ناشناسیں کہ دز بوتگاں، ایشاں اتکگاں دکان، میڈیکل اسٹورے ءُ دکانانی تالا پروشتگاں۔ ءُ اے الجمیل میڈیکل اسٹوریں، ایشی توکا 20,000 کلدارے برتا ءُ دگہ یک پرچونے دکانے استیں، ایشی دیم پہ دیم ءَ ءُ ایشا چہ 3 لکھ کلدار ءُ دو کارٹون سنگریٹ برتا۔ پدا ایشانی دکانانی مالکاں، واہنداں ایشاں پولیس تھانہ درخواست داتا ایشانی دزگیر کنگ ءِ واسطہ۔ تو پولیس ہمے گپ ءَ گوشگا انت کہ ما اے ردا پٹ ءُ پول کنگا انت کہ زوت اے دز گرگ بہ بنت انت۔ او بلے میڈیکل اسٹور ءِ مالک یک چاگردی یک رہشونے، تربت سول سوسائٹی ءِ ڈپٹی کنوینر انت۔ جمیل عمر آ ہمے گپ ءَ گوشگا کہ باید ہمیش انت کہ اے دز ءُ ڈونگ کہ یکشلا نہ صرف دشتی بازار ءَ یکشلا اے وڑیں ویل دیما پیداکاں، بلکیں تربت ءِ اے دگہ دمگاں ویل اے وڑیں دیما پیداکاں۔ ءُ گشت گیش کنگ بہ بیتیں ءُ پولیس ءَ را گیشتر متحرک کنگ بہ بیتیں تاکہ دکاندارانی چہ بیپاری مردمانی ایشانی جان ءُ مال محفوظ بہ بی۔ جی۔ باز باز منتوار۔